غزلی کے منیر مومن شعری پشدرہ چلے وشتہ کتا چیکی رنجگا گری وگا دل زرگا رنجگا گری وگا دل زرگا گیش محکم کتا منا پرشگا رنجگا گری وگا دل زرگا گیش محکم کتا منا پرشگا دیر کتا تو وتی ہدے رسگا دیر کتا تو وتی ہدے رسگا انو ساداتا بس زگیں زدگا باز ترا رستہ محبت پشتا باز ترا رستہ محبت پشتا باز کماتا مشاعری کنگا ارکسی کرد وطارہ ظاہر کا ارکسی کرد وطارہ ظاہر کا کسے بنام نبی دپے گشگا شر و شر برہنگاں بلے ہنگت شر و شر برہنگت بلے ہنگت گنگ کورام پتہی گشگا جہد ہیمان پا زمین دوستاں جہد ہیمان پا زمین دوستاں آزمان جہل بھی پدگ پدگا تہنا توئے و بس تہی جندے تہنا توئے و بس تہی جندے اچ کسے نیست منی دلے درگا دور ماں بعض نزدیک کے نو بلوچستان بعض نزدیک کے نو بلوچستان دور گندام بیر کے سرگا چند شیر ماہوں پوتا کشتہ چند شیر ماہوں پوتا کشتہ زندگی گار نبی روگ روگا پد نکنزاں دا یکبری جہجت پد نکنزاں دا یکبری جہجت من بلوچیاں پوتی مڑگا زندگی کوہنے کے وابیت زندگی کوہنے دوستیا تھارب زندگی کوہنے دوستیا تھارب نو منا واب نیت وتی مرگا گیش محکم کتا منا پرشگا منتوار ہسٹری میکر بلوچی